بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى سانىدا بۇ تەبىئىي ئاپەتلەرنى بىر سىناق دېيىشكە بولامدۇ دېگەن تېمىدا توختىلىمىز. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قاراھاجىم بولىدۇ. مۇھەممەد يۈسۈپ قاراھاجىم، پروگراممىمىزغا خوش كەلدى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئالاھىدە قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ كەلگەنلىكى ئۈچۈن رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ھازىر بىز تۈركىيەدە ناھايىتى بىر جىددىي بىر ۋەزىيەتتە ياشاۋاتىمىز. بۇنىڭغا ئوخشىغان ئىشلار دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا يۈز بېرىپ تۇرىدۇ. مۇشۇنداق بىر تەبىئىي ئاپەتلەر بىزگە نېمىدىن سىگنال بېرىدۇ دېگەندىن باشلاپ كەتكەن بولساق، قېنى، مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا ئەشرەفىل مۇرسەلىن سەييىدىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. ئالدى بىلەن مۇشۇ يەر تەۋرەشتىن ئىبارەت تەبىئىي ئاپەتتە ھاياتىدىن ئايرىلغان قېرىنداشلىرىمىزغا ئاللا تائالادىن رەھمەت ۋە مەغپىرەت تىلەيمىز. يارىدار بولغان قېرىنداشلارغا ئاجىل شىپالىق ۋە ئۆيسىز قالغان، سىرتتا قالغان قېرىنداشلارغا ئاللا تائالادىن ئوڭايلىق تىلەيمىز. ئامىن. بۇ ھەر قانداق بىر مۇسۇلماننىڭكى بىر مۇسۇلمانغا قارىتا قىلىشقا تېگىشلىك ئەڭ ئەقەللىي مەجبۇرىيىتى ئەمدى. ئەمدى بۇ، بىرىنچىدىن، بۇ يەر تەۋرەش قاتارلىق سۇ ئاپىتى دەيمىز، يەر تەۋرەش دەيمىز، ئەمدى مۇشۇنداق تەبىئىي ئاپەتلەر ئاللا تائالانىڭكى قۇدرىتىنى ۋە بىرلىكىنى كۆرسىتىدىغان دەلىللەردىن بىرى دەيمىز-دە. ئاللا مۇشۇ زېمىننى ياراتتى، ئاسماننى ئېگىز، يەرنى پەس قىلىپ مۇشۇنداق ياراتتى. ئاللا تائالا خالىغان ۋاقىتتا مۇشۇنداق ئاستىن ئۈستۈن قىلىۋاتىدىغانلىقىغا قادىر ئىكەنلىكى. يەنە بىرى بۇ قىيامەتنى ئەسلىتىدىغان بىر مەنزىرىدە ھەمدە. قىيامەت توغرىسىدىمۇ، مەسىلەن، ئايەت، سۈرە ۋاينى، إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها دەيدۇ، مەسىلەن. يەر قاتتىق تەۋرىگەن چاغدا، زېمىن ئۆزىنىڭ ئىچىدىكى يۈكىنى چىقارغان چاغدا، يەنى ئۆلۈكلەرنى ئۇنى بۇ چىقارغان چاغدا، ئىنسان نېمە بولدى بۇ ئەھۋال دەپ قالغان چاغدا، ھەممە ئىش شۇ چاغدا ئوچۇققا چىقىدۇ، ھەممىدىن خەۋەر بېرىدۇ دەيدۇ، مەسىلەن. بۇ قىيامەت ئەمدى. شۇ قىيامەتنىڭكى مەنزىرىسىگە ئوخشاش بىر مەنزىرە ئەمدى بۇ. تەۋرىنىش. ھە، بىر تەۋرىنىش. يەنە بىرى ئەينى ۋاقىتتا قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن، يېقىن قالغانلىقىنىڭ ئالامەتلىرىدىن بىرى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىستە، ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان سەھىھ ھەدىستە، قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن مۇشۇ يەر تەۋرەشنىڭ جىق بولىدىغانلىقىنى سانىغان. ھەتتا قىيامەتنىڭ ئاز قالغانلىقىغا ئىشارەت ئىكەنلىكىنى بىلدۈرگەن ھەمدە. بۇنىڭدىن ھەمدە بۇ ئاللا تائالانىڭكى ھەر بىر مۇسۇلمانلارغا ئەۋەتكەن بىر ئاگاھلاندۇرۇشى بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن ھەر بىر مۇسۇلمان ئۈچۈن بىر سىناق بولۇشى مۇمكىنچە بۇ. ئەمدى بىر مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ بېشىغا مۇشۇنداق ئىش كېپتۇ. ئەگەر بىزنىڭ بېشىمىزغا كەلگەن بولسا قانداق بولاتتى، مەسىلەن؟ ئەمدى شۇ قېرىنداشلارنىڭكى بېشىغا شۇنداق كۈن كەپتۇ. بىز ئاشۇنىڭغا ئەمدى مۇسۇلمان، مۇئمىن دېگەن ھېلىقى بىر بىناغا ئوخشاشقۇ. ئۇنىڭدىكى بىر جەسەتكە ئوخشاش، مەسىلەن. بىر ئەزاسى ئاغرىسا باشقا ئەزالىرىمۇ شۇنىڭدىن ئىسمىداپ ئازابلانغانغا ئوخشاش. بىزنىڭ ھەممىمىزنىڭ كۆڭلى شۇنداق ئازابلىنىشقا تېگىشلىك، شۇنداق ئاشۇلارنىڭكى مۇسىبىتىنى تەڭ ئاشۇلار بىلەن بىللە كۆتۈرۈشكە تېگىشلىك ئەمدى. بۇنى ھەر بىر مۇسۇلمان ئۈچۈن بىر سىناق دېيىشىمىز مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى تەۋبە قىلىشىمىزغا، ئاللا تائالاغا قايتىشىمىزغا ۋە بىزنىڭكى توغرا يولدا بولۇشىمىزغا، ئىستىقامەتتە چىڭ تۇرۇشىمىزغا بېرىلگەن بىر ئىشارەت بولۇشى مۇمكىن ئەمدى. ئەمىن. ئۇنداق بىر سېلىنغىلى بەزى 2-3 يىل بولغان ھەر ئېسىل بىنالارنى كۆرسەتتى. شۇ بىنالار، يېڭى بىنالار، ھەممىسى يەر بىلەن يەكسان بولدى. يەنى بىز ئۆزىمىزنىڭكى بۇ دۇنيادىكىمىزدىن مەغرۇرلانماسلىقىمىز لازىمكەن. ئاللانىڭ سائىتى كەلگەن ۋاقتىدا كىچىككىنە تەۋرىنىشكە بەرداشلىق بېرەلمەيدىكەنمىز. بۇ بىر بىزگە چوڭ دەرس. ھەتتا بۇ يەر تەۋرەشنىڭ سەۋەبلىرى ھەققىدە ھەر خىل كۆز قاراشلار بار. ھەتتا بەزىلەر خۇراپىيلاشتۇرۇپ، ئۇنى ھەر خىل نەرسىگە باغلىغانلارمۇ بار. لېكىن بۇ ئەمدى ئاللانىڭكى ھېكمىتى، ئاللانىڭ قۇدرىتىنى نامايان قىلىدىغان بىر كۈچ. يەنى بىز پۈتۈن دۇنيا ئىنسانلىرىغا بىر دەرس، بىزنىڭكى غەپلەتتىن ئويغىنىشىمىز ئۈچۈن بىر سىگنال دېسەك توغرا بولغۇدەك. ئەلۋەتتە، مەسىلەن، دۇنيادا نۇرغۇن بالايىئاپەتلەرنىڭ، نۇرغۇن كىرىزىسلارنىڭكى ئىنسانلار پەن-تېخنىكا بىلەن، ئىقتىساد بىلەن ئالدىنى ئالالايدۇ، شۇنداقمۇ؟ مۇشۇنداق تەبىئىي ئاپەتلەرنىڭكى بىلىم، پەن-تېخنىكا بۇنىڭ ئالدىغا ئۆتەلمىگەنلىكى، ئاللا تائالانىڭ چەكسىز قۇدرىتى، ئاللانىڭ ھەممىگە قادىر ئىكەنلىكى، بىر ئاندا زېمىننى تۈپتۈز قىلىۋېتىشقا قادىر ئىكەنلىكىنىڭكى بىر دەلىللىرىدىن بىرىدە ئەمدى. يەنى بۇ پەن-تېخنىكا بۇنىڭ ئالدىغا ئۆتەلمىگەنلىكى ھازىرغىچە. ياپونىيەدەك ئەڭ تەرەققىي قىلغان دۆلەتمۇ مۇشۇنداق يەر تەۋرەشنىڭ ئالدىنى ئالالمايدۇ. بولمايدۇ. ئەمما ئۇنىڭ چارە تەدبىرلىرىنى كۆرەيلى، مەسىلەن، ئۆيلەرنى ئاشۇنىڭغا چىدايدىغان قىلىپ سېلىش دېگەنگە ئوخشاش مۇنداق ئىشنى قىلغىلى، تەبىئىي ئاپەتنىڭ ئالدىنى ھېچكىم ئالالمايدۇ. چۈنكى ئاللا تائالا ھەر زامان ئۆزىنىڭ قۇدرىتىنى بەندىلەرگە ئەسلىتىپ تۇرىدۇ، كۆرسىتىپ تۇرىدۇ. ھەددىڭدىن ئاشمىغىن، مەن بۇ يەردە سېنى كۆزىتىۋاتىمەن قىلغان ئىشلىرىڭنى دەپتۇ. ئەمدى ئاللا رازى بولسۇن، ھەقىقەتەن بىر ياخشى ئوچۇقلىما بولدى. بۇ مۇشۇنداق تەبىئىي ئاپەتلەر يۈز بەرگەندە، بىز مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بىزگە نېمە مەسئۇلىيەتلەر ئارتىلىدۇ، بىز نېمە ئىش قىلىشىمىز كېرەك؟ بۇ سوئالغا جاۋاب بەرگەن ئەمدى بولسىلا. مۇشۇنداق ۋاقىتتا مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ يېنىدا بولۇش. ئەمدى كۈچ-قۇۋۋىتىمىز بولسا، ۋاقتىمىز بولىدۇ، ھەرقانداق ئادەمنىڭ ۋاقتى بولىدۇ. ئاشۇ يەرگە بېرىپ، ئادەم كۈچىگىمۇ ئېھتىياجلىقكەن. مەسىلەن، نۇرغۇن قېرىنداشلىرىمىز كەتتى، شۇ قېرىنداشلىرىمىزغا شۇنداق تەشەببۇسكارلىقنى بىلدۈردۇق. مەسىلەن، قېرىنداشلىرىمىز كېتىپ نەق مەيدانغا بېرىپ، ئاشۇ يەردە ياردەم قىلىپ ئىشلىرىنى قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ يارىدارلارغا قان ئىئانە قىلىش ئىشلىرى باشلىنىدىغانلىق، مەسىلەن، قان بېرىش، ئۇنىڭدىن كېيىن كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك، دورا-دەرمەك، پۇل دېگەنگە ئوخشاش قولىمىزدىن كەلگەن ياردەملەرنى قىلىشقا تېگىشلىك ئەڭ ئاشۇ زۆرۈر بولغان بىر ۋاقىت. چۈنكى باشقا ۋاقىتلاردا ياردەم قىلغاندىن، مۇشۇنداق باشقا كۈن كەلگەندە جىددىي ۋاقىتتا ياردەم قىلغاندىن كېيىن، ئەلۋەتتە، ئاللا تائالانىڭكى دەرگاھىدىمۇ قىممىتى يۇقىرى بولىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق ئەھۋاللارنى بايان قىلىپ، بىر مېنىڭكى، بىر مۇسۇلمان قېرىندىشىمنىڭكى ھاجىتىنى راۋا قىلىش ئۈچۈن ماڭغىنىم مۇشۇ مەسچىتىمدە دەيدۇ، مەدىنە مۇنەۋۋەرىدىكى مەسچىت نەبەۋىنى دەيدۇ. مۇشۇ مەسچىتتە بىر ئاي ئېتىكاپ قىلغىنىمدىن ئارتۇق دەيدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىر سەھىھ ھەدىستە، كىمكى بىر مۇسۇلمان قېرىنداشنىڭ ھاجىتىنى راۋا قىلىپ بەرسە، قىيىنچىلىقنى چىقىرىپ قويسا، قىيامەت كۈنى ئاللا تائالا قىيامەتنىڭ قىيىنچىلىقلىرىدىن بىر قىيىنچىلىقنى ئۇنى چىقىرىدۇ دەيدۇ. مەسىلەن، بۇ توغرىدا كەلگەن ئايەت، ھەدىسلەر ئىنتايىن كۆپ. ئەمدى ئۇنى تەكرارلاشنىڭ ھاجىتى يوق. مەسىلەن، مۇشۇنداق ۋاقىتتا مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ يېنىدا بولۇپ، ئاشۇلارغا ياردەم قىلىش، ھېچقانداق ئىش قىلمىغان ئادەم قولىنى كۆتۈرۈپ، ئاللا تائالاغا دۇئا قىلىش، دۇئا قىلىپ، ئاشۇ ئالەمدىن ئۆتكەنلەرگە، مۇشۇ ۋەقەدە ۋاپات بولغانلارغا ئاللانىڭ رەھىم شەپقەت قىلىشىنى، شۇنىڭ گۇناھلىرىنى مەغپىرەت قىلىشىنى، دەرىجىسىنى يۇقىرى قىلىشىنى، ھايات قالغانلارنىڭكى يارىدارلارغا ئاجىل شىپالىق بېرىشىنى ۋە مۇنداق قىيىنچىلىقتا قالغانلارنىڭكى قىيىنچىلىقىنى نېمە قىلىش ئۈچۈن ئاللانىڭ ياردەم قىلىشىنى دۇئا قىلىش بىلەن بىللە، قولىمىزدىن كەلگەنچە نېمە كېلىدۇ، مەسىلەن، پۇل مالدىن كېلەمدۇ، كۈچ قۇۋۋەتتىن كېلەمدۇ، ھېچ بولمىسا قان بېرەلەيدۇ-دە، قان ئەمدى. كەمبەغەلمۇ بېرەلەيدۇ ئەمدى بۇنى. مۇشۇنداق ئىشلاردا جىم تۇرماسلىق كېرەك ئەمدى. مۇشۇ ۋاقىت، مۇشۇ سىناق دېگىنىمىز، مەسىلەن، بىزگە بىر سىناق، ئاللا تائالانىڭ. قېنى سەنمۇ مۇشۇنداق، مۇشۇ مۇسۇلمان قېرىنداشنىڭ يېنىدا بولالامسەن؟ مەسىلەن، بىر مەسچىتتە تۇرساق، مەسچىتتە ئىمام نامازنى باشلاشتىن بۇرۇن، مۈرەڭلەرنى مۈرەڭلەرگە تىرەپ يېقىن تۇرۇڭلار دەيدۇ. بىز مۇشۇنداق يېقىن تۇرۇشتىكى، بۇ شەكىلدىكى بىر يېقىن تۇرۇش. قەلبىمىزدە، ئەمەلىيەتتە شۇ قەلبىمىز بىلەن مۇشۇنداق يېقىنمۇ؟ قىيىنچىلىقىمىزنى بىللە كۆتۈرىدىغان، دەردلىرىمىزنى بىللە تارتىدىغان، مۇشۇنداق يېقىنمۇ؟ مۇشۇنداق ئاشۇ نامازدا كۆرۈنگەنگە ئوخشاش مۇنداق ئەمەلىيەتتە، ھاياتتا ئاشۇنداق بولالىساق، ئاللا تائالا ئىستىگەندەك بولىمىز ئەمدىچە. ئىشقىلىپ، قولىمىزدىن كەلگەن ياردەمنى قىلىش كېرەك ئەمدى. ھەقىقەتەن، يۇقىرىدا سىلەر دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى، بۇ يەر تەۋرەشنىڭ كۆپ بولۇشى، كەينى-كەينىدىن يۈز بېرىپ تۇرۇشى قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن دېگەن ھەدىس. ھەقىقەتەن، زاتەن بىر قانچە ھەپتە بۇرۇن بۇ ئىستانبۇلدىمۇ تەۋرەش بولدى. ئىللا ھەممە يەر بىنالار ئۆرۈلۈپ ئادەم ئۆلۈش شەرت ئەمەس. يەنى سىگنال ئەتراپىمىزدا چېلىنىپ تۇرۇۋاتىدۇ. بۇنداق ۋاقىتتا، بولۇپمۇ مۇنداق بىر ھېلىقى ماددىي ۋە مەنىۋى نۇرغۇن چىقىملارغا ئۇچرىغان ۋاقىتتا، ئەلۋەتتە، قولىمىزدىن كېلىشىچە ياردەمدە بولۇش. زاتەن بۇنىڭغا تەشەببۇس قىلىدىغان ئورۇنلار نېمىلەرنىڭ ئېلانلىرىنى چىقىرىۋاتىدۇ. بولۇپمۇ شۇ يەرگە بېرىپ، نەق مەيداننى قۇتقۇزۇشقا ياردەملىشىش، شۇڭا شۇ قان بېرىش، ھەممە ئاسانلىق تۇغدۇرۇپ، ھەر رايونلاردا قان تەقدىم قىلىدىغان نېمىلەرنى تەسىس قىپتۇ. شۇنىڭ بىلەن بىرگە، بىر ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىش ئۈچۈن بەزى بانكا ھېسابلىرى، ياردەم جەمئىيەتلىرى ئۇنى ئېلان قىلىۋاتىدۇ. بۇ مۇناسىۋەت بىلەن خەلقىمىزگە بىر مۇشۇ ھېچ بولمىغاندا مۇشۇ قان بېرىش بىلەن ئىقتىسادىي ياردەم بېرىشكە بولغان بىر چاقىرىقلىرىنى يەنە بىر تەكىتلىگەن بولسىلا. ئەلۋەتتە، ئەمدى مۇشۇنىڭدا ئەمدى مۇنداق پۇرسەتپەرەسلەرمۇ چىقىپ قېلىشى مۇمكىن، مۇنداق ياردەم توپلاش نېمىسىدە. شۇڭا بىز تېگى-تەكتىنى سۈرۈشتە قىلىپ، مەسىلەن، بۇ قايەركەن، قايسى جەمئىيەت، قايسى قۇرۇم ئەمدى دەپ شۇنى ئېنىقلاپ، ئاندىن پۇل ياتقۇزماقچى بولساقمۇ ئانداق قىلىشىمىز كېرەك. ئەمدى ئىنساننىڭ ئىچىدە شۇنداق رەزىل ئىنسانلار باركى، تۈنۈگۈن تېلېۋىزوردا كۆرسەتتى، ئاشۇ يەردە ئىچىدە ئانداق قېلىپ قالغان بىر ئادەمگە ھېلىقى ئۇنىڭغا مازاق قىلىپ، ئۇنى تېلېفون قىلىپ، چاقچاق قىلىپ ئانداق قىلىۋاتقانلار باركەن-دە. تېلېۋىزوردا كۆرسىتىپ، ھەممە ئادەمنىڭ غەزىپىنى شۇنداق كەلدى. مۇشۇنداق بىر ئىنسانلار، ئىستانبۇلدا 99-يىلى ئاينداق نېمە بولغان چاغدىمۇ، ئىنسانلار جان بىلەن قالسا، ئاشۇنى ئوغرىلىق بىلەن نېمە قىلغان ئىنسانلارمۇ بولغاندا، ئەمدى مۇشۇنداق ھېساب، بانكا ھېسابى ئەۋەتىش مۇنداق نېمىدىمۇ بىز تەكشۈرۈپ، قايسى قۇرۇم بۇ، كىملەر دەپ شۇنى ئېنىقلاپ ئەۋەتسەك ياخشى بولىدۇ، ئەمدى باشقا بىر يەرگە كېتىپ قالماسلىق ئۈچۈن. ئەمما چوقۇم قىلىش كېرەكتە، ئاز بولسۇن، كۆپ بولسۇن. ئەمدى بۇ يەردىكى مۇھىم بولغان نەرسە ھىممەت. ئەمدى بىز ئۇ ئىككى تۆت تال بىر نەرسىمىز بىلەن ئۇلۇغ چوڭ ئىش قىلىپ بېرەلمەيمىز، لېكىن چوڭ ئىشنى ئاز، تاما-تاما كۆل تولار دېگەن بىلەن ئاز نەرسە بىلەن چوڭ ئىشلار بولاپ قالدى، مەسىلەن. ھېلىقى ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئوتقا تاشلىغاندا، شۇنى ئۆچەگىلى كەلگەن قالغاچنىڭكى سۇ توشۇدۇم دېگەنگە ئوخشاش، مەسىلەن. ئۇ قالغاچنىڭ بىر تامچە سۈيى بىلەن ئۇ ئوت ئۆچەپ قالمايدۇ. لېكىن شۇ ھىممەت ئەمدى. بىزمۇ ئەمدى شۇ ياخشى ياردەم قىلغان ياخشى كىشىلەرنىڭ قاتارىدىن بىللە بولۇشىمىز ئۈچۈن ئاز تولا بولسۇن بىزنىڭكى بىر ھىممىتىمىز بولاپ قالسا، ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشىشىمىز ئۈچۈن بىر ۋەسىلە بولاپ قېلىشى مۇمكىن ئەمدى مۇشۇ ئىشنىڭ. ھەتتا بىرسى سۆزلىگەن نېمىسىنى كۆردۈم مەن. بۇ نېمىدە بىنالارلا چۈشمىدى، ھەتتا ئىنسانىيەتنىڭ چۈشۈپ كەتكەنلىكىنى كۆردۈم دەپ، ما ھېلىقى بەزى تىجارەت ئورۇنلىرى ياردەم بۇيۇملىرىنى، ئەدىيالۇ، ھاكازا نەرسىنىڭ باھاسىنى ھەسسىلەپ ئۆستۈرۈۋالغانلىقىنى دېدى. يەنى بۇ بىر سىناقكەن. بەزى ئادەملەر يىغلاپ، پۈتۈن ئۆزىنىڭكى نېمىلىرى بىلەن شۇغا ياردەم قىلسام دەۋاتىدۇ. بەزىلەر پۇرسەتپەرەسلىك قىلىۋاتىدۇ. بىزگە مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بىز ئەمدى قولىمىزدىن كېلىشىچە شۇنداق ئىشەنچلىك يەرلەر ئارقىلىق، ھەتتا ئاشۇلارنىڭكى ياردەم جەمئىيەتلىرىنىڭكى ئىشەنچلىك ياردەم جەمئىيەتلىرى بار، ئاشۇ نېمە، ئاشۇلارنىڭ ئۆزىنىڭ بىر تۇتاش نېمىسىنى ئېلان قىلدى شۇلارغا. ھېچ بولمىسا 100-200 لىرادىن ھەدىيە نېمە قىلالىسىمۇ، سەدىقات بىر نېمىلىرىنى، ياردىمىنى قىلسىمۇ، نۇرغۇنلىغان ياردەم كېلىدۇ. ئەمدى خەلق ھازىر ئۇنىڭ ئۈستىگە ھېلىقى بۇ ئاپەت ھاۋانىڭ ئەڭ سوغۇق بولغان ۋاقتىغا بىر ئۇدۇل كەپ قالدى. سىرتتا قالغانلارنىڭ نېمىلىرىنىڭ كۆرۈنۈشلىرىنى زاتەن يوللاۋاتىدۇ، ئادەمنىڭ ئىچى سىرىلىپ كېتىدۇ ئەمدى. ئاللا رازى بولسۇن. بۇ سىناق، سىز دېگەندەك رەسمىي سىناق، ھەر قانداق ئادەمگە بىر سىناقتا، مۇشۇ سىناقتىن نۇرغۇن ئادەم نەپسىنىڭ ئارقىسىغا كىرىپ كېتىپ، مۇشۇ سىناقتىن ئۆتەلمەيدۇ، ھېلىقى رەزىل ئىشلارغا كىرىپ، ھېلىقى مۇشۇنىڭدىن پايدىلىنىش كويىغا كىرىدىغان رەزىللار بولىدۇ ئەمدى. ئەمدى نۇرغۇن ئىنسانلار مۇشۇ بىر، مۇشۇ سىناق ئارقىلىق ئاللا تائالانىڭ نەزىرىدە، ئاللا تائالانىڭ ئالدىدا كاتتا بىر ئىشنى قىلىۋالالايدۇ. مۇشۇ پۇرسەت بىلەن. بەلكى بىزگە بېرىلگەن پۇرسەت ۋە بىر سىناق ئەمدى. ھېكمىتىنى ئاللا ئۆزى بىلىدۇ ئەمدى بۇ ئىشنىڭكى. بىز ئۇنىڭ ھېكمىتىنى سورالمايمىز. لېكىن بىزگە چۈشكىنى، بىزگە كەلگەن بىر سىناق بۇ. مۇشۇ سىناقنى ئۆتۈشىمىز ئۈچۈن مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ يېنىدا بولۇش ئارقىلىق، ھېسداشلىق بىلدۈرۈش ئارقىلىق، گۇناھلىرىمىزغا تۆۋە قىلىپ، ئاينداق قىلىش ئارقىلىق ئاللا تائالانىڭكى مۇشۇ سىنىقىدىن ئۆتۈشكە تىرىشىمىز دەيمىز. ھەمدە مۇشۇ مۇناسىۋەت بىلەن يەنە بىز ھەر بىر مۇسۇلمان مۇشۇنى كۆرگەندىن كېيىن چوقۇم بۇ ئۆلۈمنىڭ بىر كۈن بارلىقىنى ھەممە ئادەم بىلىدۇ، لېكىن قاچان كېلىدۇ، ئەمدى ھېلىقى ئۇزاق سانايدىغان ئىش بار-دە. بۇ قىيامەتنىڭ يېقىنلىشىپ قالغاننىڭ بىر ئالامىتى بولغاندىكىن، بۇ ئاللا ساقلىسۇن، يەنى ئىشقىلىپ، باشقا بولمىسۇن ئىنشاللا. بۇنداق ئىش بولمىسۇن، بۇنداق جاپانى مۇسۇلمانلار تارتمىسۇن. ئەمدى مۇشۇنىڭدا، مۇشۇ ئەھۋالنى كۆرگەندىكىن، بىرىنچىدىن، بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز ئاللا تائالاغا تۆۋە قىلىش، گۇناھلىرىمىزغا ئاللا تائالادىن كەچۈرۈم سوراش، بىر كىمگە بېرىشلىرىمىز بولسا بېرىش، ھەقلىرى بولسا ئادا قىلىش، بىر كىمنى نارازى قىلىپ قويۇپ، رەنجىتىپ قويغان بولساق، رازىلىق سوراش. دېمەك، بىز شۇ بىر كەپەننى كىيىشكە تەييار بولغاندەك بىر تەييارلىقتا تۇرۇش ئەڭ ياخشى بىزگە. ھەر ۋاقىت مۇنداق تۇرۇش ئەڭ ياخشى. ئەمدى بۇ ئۆلۈم قاچان كېلىدۇ، ئۇنى بىلمەيمىز ئەمدى. شۇڭا ھەر قانداق مۇسۇلمانلارغا بىر ئاگاھلاندۇرۇش، بىر ئۇيقۇدىن، غەپلەتتىن بىر ئويغىتىش بولۇشى مۇمكىن بۇنداق ئىشلار. ھەتتا بەزى پۈتۈن جامائەت شەكلىدە ئىستىغپار ئوقۇشقا بۇيرۇغان ئەھلى ئىلىملەرمۇ چىقتى نېمىدە. ناھايىتى ياخشى، ئەينەن. پۇرسەت ئەمدى، ئىستىغپار ئوقۇش. ئىستىغپار ئوقۇپ، ئانداق قىلساق، ئاللا تائالا رىزقىمىزنى مول قىلىدۇ، قىيىنچىلىقنى قۇتقۇزىدۇ، مەسىلەن. نۇھ سۈرىسىدە دەيدۇ ئەينەن مۇشۇنى. ئاشۇ ئىستىغپار ئوقۇشنىڭ پايدىسى توغرىسىدا ئەينەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ كۆرگىنىڭلارغا كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير، خوش، سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.